ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ እንሪኦ ቃል እሙን ኮንካ መምልላኽ ዝብል ክኸውን እዩ። ቀዳማይ ቆሮንጦስ 4 ምዕራፍ 1 2 ኢና ክንርኢ። ተቓልተ ኣትብል እምበኣር ንሕና ኣገልገልቲ ኣምላኽ ነቲ ሕድሪ እሙናት ንክኸውን ይግባአና እዩ። እሙን ማለት እንታይ ማለት እዩ? ንኣብነት እግዚኣብሔር እሙን እዩ ክንብል ከለና እቲ ድበሎ ቀዳማይ ተሰሎንቄ 5:23-25 ዕብራውያን 10:23-25 ተስፋ ዝሃበ ኣምላኽ እሙን እዩ። እሙን ማለት ይገብሮ እዩ፣ ነቲ ዝበሎስ ይገብሮ እዩ። ኣብ ሓዳራ እምንቲ እንድሕር ተባሂልና ኣብነት ጥዕሙዋ ማለት ኣይኮነን። ሰብኣይ እንዳተቃየረ ደቃ እንዳተቃየሩ ስእነት እንዳጋጠማ ፀኒዓ ትነብር ማለት እዩ። እምንቲ ኣበሃል ኣብቲ እግዚኣብሔር ዝገበረልናን ኣብቲ ኣምላኽ ዝሃበት ኣተና ተስፋ ምብፃዓን እሙናት ክንከውን ይግባአልና እዩ። እሙናት ጳውሎስ ተወሰኑ ኣገልገልቲ ካብቶም ብዙሓት ምስኡ ዝነበሩ እሙናት እንዳበለ ፅውዖም ሊሲጎስ ይበሃል፣ ጢሞቴዎስ፣ ቲቶስ ውሱና ሰባት ኣፍራዲጦስ እሙናት ዓየት ዝብሎም ኣለው፣ እሙናት ካዓ ዝብሎም ኣለው። እና ናይ እግዚኣብሔር ቤተሰብ ክንሪኣ ኩልናት ዝብለኩም ይኹን ኣብ ባይብል ስኩልታ እያ ትብል እቶም ኣብ ሮሜ ፍላይ እቶም ቅዱሳንን እሙናት እንዳበለ ፍልዮም ኤፌሶን ከምኡ ቅዱሳን ብጎይታ ዝኾንካዩ እሙን ግን ኣብቲ ድበልካዮን ኣብቲ ነብረሉን ኣብ ዝኣመንካሉን ደው ምባል ማለት እዩ። ሎሚ ናይ እግዚኣብሔር ቤተሰብ ሓንቲ ሕቶ ክሓተኩም እዩ። ኣብ ፀሎት ሂወትና እሙናት ዲና? ኣብቲ ንኣምላኽ ነገልግሉ ኣገልግሎት እሙናት ዲና? ብሰዓትና እግዚኣብሔር ከም ዝርእየና ኣብ ግምት እቲና? ዕሽርና ኣብ ምሃብ እሙናት ዲና? እግዚኣብሔር ከም ዝርእየና ኣብ ግምት እቲና? ንሰባት ድኻታት ኣብ ምሕጋዝ ወይ ድማ ኣብቲ ኣብ ሓዳርና እሙናት ዲና? እግዚኣብሔር ከም ዝርእየና ኩሉ ነናቱ መልስታት ከግፊሕካ ኣለዎ። ኣምላኽ እሙናት ሰባት ይደሊ። ሙሴ ግና እሙን ነበረ ኣትብል ተባል። እሙን ማለት ብፀልማት ዋላ ባህር ድሽም እንዳሓለፍ ከነ ዝኣተኸይ ምብፃዕ ዝኣመንካሉ ነገር ቀፃሊ ምግባር ቀፃሊ ምዝራብ ማለት እዩ። ቅዱሳን ኣብ ሂወትኩም ድማ እሙናት ክትኮኑ ወስኑ፣ እሙናት ክትኮኑ ወስኑ። ታልቋስ 10 ከመያዝ ምሽ እሙን ሰብ ክረክብ ትነጋዳይ ዘይገበሮ ነገር ኣይነበረናው። ኣብ መወዳእታ ዘመን እግዚኣብሔር እውን ድበላ እሙናት ሰባት ክረክብ ደልየ ኢሉ እቲ ሓሙሽቲ ሒዙ እሙን ኮይኑ 10 ገይርዋ፣ እቲ 2 ሒዙ እሙን ገይሩ 4 ገይርዋ፣ እቲ ሓደ ዝገበረ ግን ዘረባ እዩ ዝዛረብ እምበር እሙን ኣይኮነ። ብዙሕ እዋን ዝዛረብ ሰብ እሙን ኣይኮነን። በኢየሱስ ብነገር ኩሉ ብዝሓስኩም ብእምነትን ብእሙናት ምዃን ተመላለሱ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኩሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4፣ ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ፣ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥዒትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ ዘለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3 ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደ ተወሊድካ በዚ ሒዝካያ ዘለካ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅብል ዶ? እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ። ግብሪ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ
ندخاتاتي موسوط نيريلو أملاخ تتقبر نقر تقبلوه من قصة ما يكتوه وصل زي كالجن وانجيل كنقرأ كاب يترز بها تسويعكاها وانجيل سمع مجمرا عاي تقبل نودي تقبل ليلو كدسان سالساي نتبي أبسلت أن سلزلنا أبناي بيت مرتخونا بصراحة وخونا بصراح علم كخون خل أبهاي ما نتوصلت أن كخون خل أبسلت أن مهلونا نتاني أملاخ تسلك أيهو بنا من قصة أملاخ يتوانا إزد بالكوخم قبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قصد أملاك كأبتني أملاك صدق قبل كأيت خاله روماو سبعي كأمات وشا من عبارة فرسي دي شيخ قال لكم تروماو سبعي نيوستا دي قبولنا بسماي كأتي كأله رابع عاي نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دي اتو أب هابت دي اتو هابتن جنزب انتريت النواتن أتمنى نوابراه أرواس طواتو قبر خيل خون أب زحات صار هوا من قصد سماي كأتوكاني أملاك صدق هو بكاقنا كأدني ماركوس عصر عرف رأيوه بحموشة جميركم تهاب كام سبعي كل دخات الشيط كاس عبن سولو عند حزن خدي يزبلك يسوس تحرق تزار برأيو أب هاب توم زو كلو جنزب زلوهم هابتي كون أنت تسأل إدلو أب جنزبهم زو كلو خمسة خدي سبعي من قست أملاك كم زي أتو نقركم على خلو قدسان حموشة ينتبي إنه بلون نحنا معالتي فردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شو عش أو دي الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو ما صح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايدو الكزارب كله بقلت إيه ودي زل وهي وتعلو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقول لجن قطع عملاق قبل علينا برمبر نهي وتكتو أيري أنا وين قلوا هانس حام شيء أسرع أربعة تنك ساعة أسرع حام شين عليه سمع بس لا أخن إذا أمن نزل علم هي وتعلاته تدي سمع عني عليه سمع بذل آخر نزأ أمن عزل ألم يوت علاته دحرت زاربا زاربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن جندرو تفريد ولو وانجلو خان سلسته كعسرت حمشة سبع عسر شوعته بود زي أمن حكي تفريد ولو حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبلس أبزو خلو تفريد ولو ما عدل على ود هو خمسة فرز أنا تأخوت سلزو قدوس عن تايني بلالنا أيمن نعزي أبير بيتسب سمع نزبلكم بملؤكم نأملح عين تصدق ده خم يكير لهن قبل أن خل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تأ مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزقو برخ تبو كابسب نسب توادير تحري حيش خون سلزي ما تحقق سيلو نسب تصدقي أنت هاي الوقت زي أبير أبزم درست تقبل تصدقي الوقت زي أبير يسمعه يريه خا عسبه خالوه من قست سما يد أكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتش ما بزيك رب رحان تقومي تقولولو كأتوا كايك إلنيو أو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دا أنامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سب ناب أطوري لخ أطخم زي كأل بسان ناي تقبارو خوانا بناتو من كسر أسكن رأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريام سلامي قبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشن قايد سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدميقا أيت برهن كواختونا وكدمي سورياتا يكونان أو ماي جاد كوخب كمان وكدمي سريتي كونتين لك برهانات بمول أنزل دي مقدر رأي أخوانا كلهم صحتها كونان يعني أنت كذي أبير حد يعطني رأي صريح تين أنا يسب أنا يتسب كونا أنا يسب نايت غيرنا أيت خلني خم نقص أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق تريد توكا تاني أملاك صدق خد أخمي كن كبلا زي أدولكم يسوس وانجيلو هانس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتواد خل سب بزنوجركم بمولو كأتواد خل سبيل لني تما قد أنا نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متتسعرو أنت هيك نقبر نتسعر من قصة سمعك تأتو أنت هيك تقبر تسعرو سرك أملاك تقبلو قط أملاك تريو أبز مدري تسعرو زلهم أي كأني لو نابي نوع مجمري أنا خبرفكم سلوزي قبرها ورا أربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أي توه بنمو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إخزي أبي ربو ناتو تصدق أن من هو
نودو هي بتايلو هابللي تقبلك كذبله ناتي تصدق هابومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخلوا تا ابدق سماي ناي ابو صدق لك كاديو اذا ناي ابو صدق خن من يو نودو هي ونا مدري نستقبلك كذبله هابللي لو لما انا يسوس قبولك الي سرحي فصم جبرني نتيلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليكم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليت ودلخ صلو صلي زعما عتي تحلفكم بليز كذكروا بحما عيدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زول قويتا يسوس يمسكنا كالوخ قالك اخسمع قزيز تزهاب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاو سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا وملوء لبي يأمن بافيكا يمسكرا لوخ قويتا يسوس هيوتكا كم زهاب كاني حج لبي هبكا لوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كرستوس ارتولد لغيزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوكاس 173 ترينا 54 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشات كزاربي قطري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو واتمت فرحات زبهاد ايو سلام لاخ مسردقن نفرحات نايق الزارة اسمالسة اللوو اقزي ابير نخلو مكرا موتس اسل ازلوو فرحات مالت كاب تريو تداقاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازوده كاين نايقا لو صوات ودكتن اب قمتيوتي نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمد ناي فرحات جن حزب املاح نتا زوطل مغدي الله مصحق زارب كلهم قدام يوحنس 4:18 فرحات سقاي ترايده مصيل الناس سقاي زمبركاي كتاب فقره فصمت جنا نفرحات اوطيا تبارورو مالك فصمتن ملئتن املاح فقره ترداتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبجن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خدي يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات عتيد الحزم ويدما كان منغس سيطان زلك فلاصا كونن يزبلو وي كونن امصح قدوس كلاي قرنطوس 36 موسي زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن حمز نبر ايوز زارب ويدما تاغلغلو تتنا كونن اغلغلو تيلولو مصحف زارب كله كنني كترغمه كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزه حسن كايو جيغا بزه غبر كايو جيغا وي دخامن ودقتن انا تسع داي سبات افتخاري هونه حد حد جيجون سبات ممهران نكمو وي دمان غزارس امرخا تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحف زارب كله رومي 8 حدن كلتن اتوم ا كريستوس يزلو كنني يبلو مقدم بالو حوار باولوس ابرومي 9:24-25 حق املاح تزاز املاح فقد املاح كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقي دحر مراي ابرومي 8:1 منفس قدس مصي خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كنني يبلو من الو مغنياتو كريستوس يس امسكل نعين نعاقبكم نكمل حنس ابو سلو تخوننا رومي شوم منتقب حارس قع سلسته امسكل كابلنا مصحى قدوس بمسقال سغو حلفو بمهاب ها نحات يتبعلو كوني نوي كريستوس اقن ما املاح سلا زرايلكا كرييلكا خولنات كامستيا واي اغزابير املاح نعاخازي كون قدمو شمكا شمكا صوا خلو كريستوس سلا زراي اي تخوننا نخا حسكا زلخاي وات نات كاي كونن ويتي نات كاي وات مغنيات حاطيات مي ادم نا كريستوس هو سلازوننكا اي تخننيخا قال يسمع بتزل اخن زامن نا يزل عالم هوت علاتو كان موت ناب هوت ساغرنبر نا كنوني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوع ار ايو
يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجن سب كوينو أمره عند مت أخس كادم مت أنفس كنز والله أي كنني كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد مت عك زارك كله تبيت سياسة 40 سنة حمشن أنا إيه سلري سيله جبن كاز خول دهر حجي أي ذكرني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكرني تيلو يرسعي تيلو رسعي وترى ديكونس كم زرس رسعي ويو حسوي سيدان سبات حسوتي أم أملاه بينه حق أني خوين ترغبيه أي تكونن أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيدان نموغا تك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقول لوتي بركد بل عتقيتو زحزم أبجلا أول من أفتح مجمر حد يشيل خونا لجزي ستك أمر نبر مسارحي حسابي إذا ما لت نمن تاي حما حاسب كا نمن تاي تونكل حاسب كا نمن تاي كفاء حاسب كا نمن تاي حاتيات حاسب كا بزبل نخرستيانات حموش ششمي بوم نقال يوم أجرن تلك مالتي بلوم نقال يوم جنا خب حقيقة كايت أرخان مالتي بلوم نقال قال يوم زي عبا خون كاي خاي بلوم نقال قال يوم نازر من فصل الكامبر نقال قال يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون يدخل خان من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة 4 خب حدس 4 قايل نقابل قتل حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبزودك تعلم سلا زلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه كبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبزودك تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتلاك سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس كم أكى كريستوس نصرك يفلتو نحاتيات كأ يفلتو دمارات أصرك هم زخونه انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب مسك حتيات اي كونن اي عدك كيون زبطرة 4 تقب حدس 4 اي الحساب مسك وانا عبيل قتلو املاح تزاربو اذا حساب زي اي لوا اوه كي تقبران كي الزاربان تايدا كت قزعا يقبع كايو كمي جيرا قنا سبات حساب كابي وطم كاليز تقبلو سلسة ودوخ مردعتالو بالسميس بالسميس كولي وعلو اي كون يخلمو اي كيدنيو حقيس لزخونه كمالا على سكاي قالاي قال ساينس عالم ودي سب كاب عرف كيف سوق كله 7% حماق اذا حاسب زول لو غبيو قالاي كاب زغر ماك نغر اوه اذا حماق حساب بمص ان الصحه لو بمبال اب نصحاخ نبريخه حاطاتا الا نيو ثالثاي كاب لو ما التحماق حساب حاسبني نو واي كتحاسب يخا يسوس كسع زمت بيوت سعزلها حماق حساب كمتيو كنت صوم لو صوت راك حاسب دلي اتلكاني ايدي كمبرلكا نسمعك كتكيد تري كون يلن ابزا ودقت عالمي خادنها كما يركز سعر تلك جن زز متأك حسب أي تجبرون أي تزارون تسعر الله مالتيو لذا أبي ليلو قايل أبد جل حسب حسب متي الله تجبر دقت بيك الله حتى أتيا كت جزء يجب أكا إيو أنا لبعد دمت أك حسب تزارب كان غير كان تون كخير وقز أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فسس إسرار بعدين سعد زور دم سلزلو نهوارها تنت أجم يبل كان بزمتك حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم وحساب أمم وأردن دل في اللي كان لا ليو جبا متحاف كزار كله هلا كورنتوس عشرة معرف أربعة حمشن مسفلت أملاك تصار لعز بل حيل خلو نما إزاز كريستوس نمار خلو إنا تاي زت أرد أردي نفرس اللي إنا أي بل الله حد أرد الله حد حساب الله أردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس أربعة أمني تدراري وخم سرح حساب ناب عبد سرح له مجدي قدامي كلا اي سالساي معلتي نات دغاغ من ناكو ما ساكيمس مصخا ارد خي تسرحو غلو افرس سويخا كم غير كتفرس زبل بمئزاز كريستوس نفرس اللي انايلو كريستوس تعزيزو ذهب كان بسرحو النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوج كايو اذا ارد خاب هيوت كا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطات الله يسدو زي تبارك قالوا مخنيات زي منقار زي مفلات ويبخال حساب تمتص بمقبار نابنت سبات بخلت ما قد نبرخت هياتون توم قدامو عن السبات نبرخت زي اتو تودي لهم كنسو سلاز صلخو سلاز صومكو سلاز غلغلكو برخت يقباني زبلو اي اتونيوم
لقاس عصر تعم الشغب حدث عسلا سان كتر أيو أبجزاني رندي نوي حمد عقل قلة كان دي أي بارخن دي زبالة سب أي نيرو قال اليوم بمبع لقاس عصر شمونتة أنا خمس بقولني دول حتى أتني أكون كن كم قالوا أتكي أكون كن كنت شع أبصو منيت أو منيت اللي عشر كأي هي بدبلة كابسرك إيه دبها البرخة توت إنا نفوت قال سبات نوح بمقل قالهم نوح بمبارم أو قيتها نوح بمثل اليوم بمتأمم تراي برخة كتب بيز دوني سبات كاب برخة ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أب قيتها سلزيت جبركو سلزيت قلقلكو نقلقلو الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي برخ نزول سبات يوم بتز جبرك أيو سناي أي تبرخ بتزود كأود كأي تبرخ إيفيسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعاته قلاتي سلسته عصر سلسته عصر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أقوم ساعته خطرخ بمبر بسناي كان بود كت كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهوت كدمت برخ يل جن أين تصوم؟ أين تصلي؟ قط أملا خير لما رتاع كونن. كن صومن كن صلن كا زقبرن نانجر جرن نجر مركب ديكونس ناملا خدلنا فقري نزب أملا خنرسنا زلنا ها ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليخو بحجز المهزف تريلن تديكون كرستوس نهانتي تسألني بلالنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدلناهم إملكتنا ده أوى ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تعرف كلا قرن تصحى مش عصر شو عتة بني كل حلف إزبل كل حدش كوينه عن قايدون عمد كل تعمد دحرى سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعاتك سبع عصرته دحرى يزل لنا حدكو نبتك قد ما يدل عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالية لومي خالية أبساء كنوس خازقبا حقي نايت مال بزي حدا ذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبزعد تريت متن يركا أبتعد تريت نبر يركا أبسرح تريت أتون يركا إذا بيزنس تريت جمرون يركا أبزوية تغسيان تريت خيد يركا أبسفرا تريت عين يركا مسكستو تريت قرابت ويد ما تريت محزون يركا مسكستو زقبر كيا جيغاتا تعسا غاب عنتي تحب اتزبل إذن نامسا كساق اكاي تفقدلو أبكد ما يزلو يا عبي دحري يزلو نحدكو قوي اللو خبالو أجوه أجوه شادي شاي أزي بزقر مجدي كريستيانات كساء يتخفو لتكامل مجدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو كالات ميتوس حدا خار بعد تقسع شوعة أملاح منفس تبعتن فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطر سب مستفالة خرعاد زئوتو تغوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان حلمي طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي رئيكم كدهو خلوهم كد أميو كاب سرح كتب بارارو كتشنقو كتب باسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم أكسس ركب نقو تسيقكم زبالو حانتقال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أم لا خيز حسب ليس ناي تلكم مو فريسو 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 أي ترى عدو في أبي هر زعلوكم زحاسوا أبزيد الله أم لا يكلم أم لا كحلم كم زخل حلم خلك كم زخل فلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسوا زقب وعلك تحل متخلخة مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسوا وعلك كلاي أب إيو شابنا معرف حلمي وياو سيد أن حلمي يسددو سالساي سقاها زدليو ايو واتكو ديهودا حدا شمون تنشعتن يحلي من نانا والرخوصو اما تيرا الشاقة اماتي وصحادة معرف اب كلو ابزا فترة سلاسة شعاتن جميركم املاك حلمي الى كعو لذو كلو حلمي امينين وان مالتا يكونن كاب املاخن نا املاخن با املاخن زي كونن كتفولت بتعمي قليل نا حدا نقر سلستر بعتقي تداقاقا من تحليم كايو امو بتخد كل تذكره تدا اخونكا مسكال املاخ سانة تقوينو تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقالي ابزقال دويركا نقو سحالم كايو مستساكا قطر خونا نقو تزارب املاخ ايز حسب اللي سن نايبل تني املاخ خونيو تني كالك فرس اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلا ايزمتو
صلاتك ايتملس نمنتاي دا ادون غيزبلي لو مي صلاتكم زدونغو يلو يصلحو من زخون دولو ننبين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلحو مو شيطان اكبابيكم مليسو انت صارت نغير زاربن زغبرن منياتو انت زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساته وسيدرق مساق عبدن يقول شو اتشاي تحو قاصلو نت زامنو متان كملسو لذ دوبل اتصلخايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشغبرو ثالثه زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا لذ قراكاي مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزب انده دونغي كاسي يفقراكالو مالتي حنا صلي ايواز يكون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهيل صلي ايواز يكون اغزابير سي اسرائيلن غبص اند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسران حمشن عمد كدونغي خلو زرهه قملهو اجوخاتكم انت دونغيو مدريد غوز سباتن كاباكم كا صلوتكم دولدو انقوا دونغي صلو ህይወት ካዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮ ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ከተማሩ ትደልዩ በክለተ መገዲ ትምርት ከተከታተሉ ትኸሉ እቲ ቀዳማይ በመገዲ ኢሜይል ናብ kebron.ministryschool@gmail.com ናይ መምሃር ድልየትኩም ምስላኩም ብድምፅን ጽሑፍን ስተዳለወ ትምርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ በመገዲ ድሕረ ገጽ kebron.ministry.com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኸሉ ንዝበለ ጸሓበይታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናጽን ኣሚዑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ትወክሱና سلام كمي صنيحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهم كم زيلو نخلت عمد قال املاخ اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاخ اندا تزرغحه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوت معناته قال املاخ زاته وانت زرغحون اماني الاملاح زاته وانت زرقو حد قطر كتما هاجر برخت اغزابير يا اصلا امو سكم زين نكبر قولوس 14:16 اذا باخاتكم تنقر دبدابي نابلودوقيا غصكم كم زين نبب كبروا ابلودوقيا زنبرتكا اباكم كم تنبب كبروا يزبل مقدسان سكم زين كبروا ابيتو كتكاتاتلو كاب زحلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح لوقو فيديو متان كمصاكم تتباركوا خالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقى يح ملك طوقوا باغوغ اخمصاكم كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متانك مصاكم تا دول قاططوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا